توݨیں جو تھئے ݙکھاں توں نڈھال ودیں، توݨیں جو تھئے ݙکھاں توں نڈھال ودیں، چوٹی بالا والو، ول وی تے جھنگوی دے نال ودے ہیں، ول وی تے حیدری دے نال ودے ہیں۔ توݨیں جو تھئے ݙکھاں توں نڈھال ودے ہیں، ول وی تے سچیاں دے نال ودے ہیں، ول وی تے سچیاں دے نال ودے ہیں۔ حق دی آواز تے نشانی میرا مرشد، ہائے حق دی آواز تے نشانی میرا مرشد، مذہبی جماعت دا سی بانی میرا مرشد، مذہبی جماعت دا سی بانی میرا مرشد۔ مرشد نال خوشحال ودے ہیں، ول وی تے جھنگوی دے نال ودے ہیں، ول وی تے حیدری دے نال ودے ہیں۔ توݨیں جو تھئے ݙکھاں توں نڈھال ودے ہیں، ول وی تے سچیاں دے نال ودے ہیں، ول وی تے سچیاں دے نال ودے ہیں۔ اور ہوا چلی، وکے تے نہ جھکے جیڑھا، اس نوں مکا دیوو۔ وکے تے نہ جھکے جیڑھا۔ اس نے جو وہ نقصان کیے ہیں، اس نے وہ نقصان کیے ہیں جو گولی نے نہیں کیے۔ بیچنے والوں نے اس کے بدلے اپنے بھائی بیچے ہیں۔ بیچنے والوں نے اس کے بدلے اذانیں بیچی ہیں۔ بیچنے والوں نے اس کے بدلے پگڑیاں بیچی ہیں۔ جنت کا ایک مسافر کہا کرتا تھا، میݙی راہ وچ دولت ٻہوں پئی ہئی، سر جھکدا ہا میں میلی نہیں۔ میݙی راہ وچ دولت ٻہوں پئی ہئی، سر جھکدا ہا میں میلی نہیں۔ میݙا ویر ضمیر وی کوئی شے ہے، ہر شخص کراڑ دا ٻیلی نہیں۔ وکے تے نہ جھکے جیڑھا، اس نوں مکا دیوو، باقیاں نوں سیاست دی چرس تے لا دیوو، باقیاں نوں سیاست دی چرس تے لا دیوو۔ ویریاں دی سمجھیے چال ودے ہیں، ول وی تے جھنگوی دے نال ودے ہیں، ول وی تے حیدری دے نال ودے ہیں۔ اللہ کرے یہ شعر آپ کو سمجھ آئے۔ ظلمی فضاواں وچ، قاتل ہواواں وچ، ظلمی فضاواں وچ، قاتل ہواواں وچ، آقا دے صحابہ دے ناموس دیاں راہواں وچ، آقا دے غلاماں دے ناموس دیاں راہواں وچ، ذبح کروائی توݨیں ٻال ودے ہیں، ول وی تے جھنگوی دے نال ودے ہیں، ول وی تے حیدری دے نال ودے ہیں، ول وی تے سچیاں دے نال ودے۔